السلام عليكم أصدقائي أعزائي الطلبة والطالبات الأفاضل والفضليات. عدنا من جديد. هذا الفيديو هذا إن شاء الله غادي نتحدث فيه على دو choses très important. Si l'exercice 8 de la série des espaces métriques est le théorème du point fixe en parallèle. غادي نباراليزيهم جوج في دقة واحدة. علاش؟ لحقاش تقريبا عندهم نفس لي زيبوتيز ونفس لي كونكلوزيون. بالنسبه للتيوريم دو بوين فيكس تتقول لك عندنا او ان اسباس ميتريك كومبلي et F une application contractante. F une application contractante. Alors F admet un unique point fixe. Alors F admet un unique point fixe. L'exercice 8 شنو كيقول لك؟ كيقول لك بان سوا او ان اسباس ميتريك ماشي كومبلي، عطاه لك كومباكت et F une application elliptidien, c'est-à-dire le rapport de Lipschitz égale à 1. Alors F admet un unique point fixe. Donc تقريبا نفس لينونسي نفس الريزلتا، ولكن كاين الفرق. هذا الفيديو هذا ان شاء الله غادي نسلط الضوء على الفرق فين كاين. نحاول دابا نينونسي les deux exercices théorème de point fixe et l'exercice 8. غادي نبدا بالتيوريم دو بوين فيكس. عطاونا او ان اسباس ميتريك كومبلي. اسباس ميتريك complet. F une application contractante. Deux choses. Alors il existe un unique point fixe de F. Il existe un unique X appartient à E tel que F de X est égal à X. De plus, la suite Xn définie par Xn plus 1 égale à F de Xn avec X0 initialisé واحد ال A appartient à E, هاد la suite هادي عادي تكون convergente vers l'unique point fixe. De plus, la suite Xn définie par Xn plus 1 est égal à F de Xn et X0 est égal à A appartient à E converge vers X. C'est ça le théorème du point fixe. D'abord l'exercice 8 شنو تيقول لك؟ E espace métrique compact. Attends, هو compact. La notion de compacité est plus forte que la notion de complétude. Un espace métrique compact راهو complet. حيت علاش؟ لحقاش إلا كان compact, alors pour toute suite d'éléments de l'espace, il admet une suite convergente. En particulier pour une suite de Cauchy. Si on choisit une suite de Cauchy quelconque, donc il admet une suite convergente لحقاش او compact. وحنا تنعرفوا toute suite de Cauchy qui admet une suite convergente elle est convergente. Donc l'espace est complet. Donc un espace compact est toujours complet. Donc هنا plus fort هادو les hypothèses زايدين عندنا، يعني plus fort، يعني هاد l'exercice 8 les hypothèses فيه منفوخين على التيوريم دو بوين فيكس. Un espace métrique compact et F une application elliptidienne c'est-à-dire distance de f de x à f de y est inférieure strictement à distance de x à y, quel que soit x
différent de y, زادولنا بأن x خصو يكون différent de y avec x y appartiennent à E. C'est ça. هادو هما les hypothèses اللي كاينين في l'exercice 8. Ça c'est l'exercice 8. Ça c'est théorème de point fixe. Ça, théorème de point fixe. G, théorème de point fixe, dès que j'ai l'exercice 8. F une application lipschitzienne, alors F, F, il existe un unique x appartient à E tel que f de x est égal à x. هو admis un unique point fixe. بالنسبة للبروف ديال التيوريم دو بوان فيكس غنحاول نذكر بها حيت اغلبية الطلبة راه عارفينها. شنو تيدير هنا؟ باش يمونطري ليكزيستونس ديال ديك البوان فيكس il suffit باش انه يمونطري هاد لا سويت هادي converge vers واحد الاكس بحيث f de x est égal à x. وباش يمونطري هاد لا سويت هادي اللي ديفيني باغ هاد القضيه هادي باش يمونطري بانها converge vers un élément x appartient à E, il faut que x soit appartient à E لحقاش E complet خص يكون x appartient à E tel que f de x est égal à x. الطريقه باش مونطراها بان هادو كلشي ولا مونطراها بان هادو كلشي كوم او كومبلي دونك اي كونفيرج فيغ ان بوين اكس وغادي ندخل ليميت على هادي هي تمشي لاكس وندخل ليميت على هاد اف هادي راه اف كونتيني ان ابليكاسيون كونتراكتونت دونك راها كونتيني دونك الليميت تدخل هنا على اكس وتعطيك هنا اكس وتعطيك هنا اكس دونك اكس ايكال اف دو اكس. لا بروف راه باينه وغادي يستعمل قلنا كيما قلت لكم يستعمل سويت دو كوشي. باش يستعمل سويت دو كوشي غنذكري واحد النويطه كاينه في لا بروف غادي يمشي يحسب دابا بالنسبه للبروف غادي نتطرق لواحد المساله هنا خصنا نرد لها البال وهي اللي كل مره تنهضر عليها. شنو غادي يمشي يدير؟ يقول لك سوا واحد ان ابارتيان ان واحد ان بي جوج واحد ان واحد بي ابارتيان ان ان ايطوال حنا كاع نديرو لهم باش الا كان عندنا شي حاجه في المقام ولا شي حاجه ما تكونش زيرو. غيمشي يحسب distance de xn يمشي يحسب distance de xn à xn plus p. باش يحسب هاد الديستونس هادي كما درنا في الفيديو السابق على ماجوريها بديك اللعيبه ديال انه يبقى يدخل xn plus 1 يدخل xn plus 2 يبقى طالع حتى تولي له هادي انفيريور او ايغال à quoi à la sommation من k est égal à n jusqu'à n plus p moins 1 ديال distance de xk à xk plus 1. هاد لا صوم هادي هي قلنا غادي يحاول يطبق عليها هاد كا كونتراكتونت سيتادير الديستونس ديال xk plus 1 xk plus 1 à xk est inférieur ou égal à k fois distance de xk moins 1 à xk est inférieur ou égal à k fois distance de xk moins 1 à xk. فوالا وقلنا بانه غادي يبقى طالع وتخرج له هذه ايت انفيريور او ايغال ا كا ا لا بويسونس لو نومبر دو تيرم. مثلا هنا الا كان كا نديرو هنا مثلا ان وهنا ان وهنا ان وهنا ان وهنا ان وتكون عندنا كا لا بويسونس ان ديستونس دو ا اف دو ا distance de x1 à x0 avec x1 égale à f de x0 égale à a. Donc, هذه تعطيك k à la puissance n distance de a de f de a à a. هذه راه باينه نفس الطريقه اللي درنا في ليكزيرسيس السابق ومي غادي يجي هنايا يعوض بها وتخرج انفيريور و ايكال ك. المهم في الاخر تكون عندنا انفيريور و ايكال ا ديستونس دو ا اف دو ا في لا سوماسيون distance de A
غتكون عندنا distance de xn à xn plus p est inférieur ou égal à k à la puissance est inférieur ou égal à distance de a à f de a, distance de a fois f de a, la sommation من k من i est égal à n jusqu'à n plus p moins 1 ديال les k à la puissance i ديال les k à la puissance i. وقلنا بان هذيك c'est une série géométrique d'horizon k. دونك غتكون تعطينا كما ليكزارسيس البارح غتكون تعطينا distance de a à f de a fois premier terme. شكون هو البروميير تيرم اللي غادي يكون عندنا؟ k à la puissance n نضربو فيه هنا. هذا هو البروميير تيرم k à la puissance n fois distance de a f de a fois 1 moins k à la puissance n. عدد الحدود هو n plus p moins 1 moins n plus 1 c'est p élément, p terme, moins k à la puissance p sur 1 moins k. هي ذكرت هنا راه هادشي كله غير ذكرت بالديمونستراسيون لحقاش كلشي عارفها، ولكن علاش ذكرت بهادشي هذا؟ باش نطرق لواحد المساله تري امبورطون. دابا هنايا بغينا نبينو بان هاد السويت سيتي ان سويت دو كوشي. باش نمونطريو بانها سيتي ان سويت دو كوشي قلنا خصني نحسب لا ليميت ديال هادي كون ان طون فيغ بلس لانفيني اي كون بي طون فيغ بلس لانفيني. ندير لا ليميت كون ان طون فيغ بلس لانفيني اي بي طون فيغ بلس لانفيني. بجوج بيهم خصو يمشي لانفيني. دونك هنا الا درت حتى هنا الا درت لا ليميت كون ان طون فيغ بلس لانفيني اي بي طون فيغ بلس لانفيني، شنو غتعطيلي؟ غتعطيلي هادي كون يعني ما تفرق تكون كا لا بويسونس ان في distance de a à f de a fois 1 moins k à la puissance p quand n tend vers plus l'infini, k à la puissance n va tendre vers 0 et k à la puissance n fois k à la puissance p va tendre vers 0. Donc le tout va tendre vers 0. Donc هادشي هذا كلشي غادي يمشي ل 0. Voilà. Donc c'est ça. Donc la suite c'est une suite de couchés comme E est complet donc elle est convergente. حاول نذكر داك الشيء اللي كاين في لا بروف. هادشي اللي كاين. حد الساعه حاول نذكر داك الشيء اللي كاين في لا بروف. فوالا. دابا المساله اللي بغيت نشير لها هنايا شنو هي؟ هي انه كاين شي واحد تيجي هنا وشنو تيدير؟ تيجي بهاد العلاقه هادي وتيدير لها بحال هكا، يدير لها ديستونس دو ا اف دو ا ياك فوا k la puissance n sur 1 moins k عامل زائد k la puissance n في k la puissance p sur 1 moins k. يدير لها بحال هكا. فوالا. وشنو تيقول لك؟ تيقول لك اودي هاد k la puissance n فوا k la puissance p كوم ان f ايكالي بشي مزيان. يعني ك قلنا ك كونتراكتونت يعني ك كومبري ستريكتومون entre 0 et 1. دونك تيقول لك هادي راه كومبري ستريكتومون حتى هي entre 0 et 1. فوالا. تيقول لك دونك الا قسمت هنا على 1 موان ك تيقول لك 1 موان ك راه صغر من 1. دونك هادي تبقى سور 1 موان ك تبقى حتى هادي صغر من 1. دونك هادشي كله غادي يكون صغر من 1. دونك هادشي هذا كله غادي يكون صغر من 1. دونك غتعطيلو هنايا 1. غتعطيلو هنا 1. معليش دوزو ديريكت. هادي يقدر يدير بطريقه اخرى. شنو يدير لك هنا؟ غادي يجي لك ديك ليغاليتي هادي هي اللي هنا وغادي يحسب لك لا بويسونس ان ديستونس دو ا اف دو ا ياك يحسب لك هادي هي وغادي يجي تمايا شنو يدير تما سور 1 موان كا فاكتور لي 1 موان كا لا بويسونس بي. فوالا يجي لهاد 1 موان كا لا بويسونس بي يقول لك لا بويسونس بي compris entre 0 et 1. C'est-à-dire moins k la puissance p
compris entre 0 et moins 1. C'est-à-dire 1 moins k à la puissance p compris entre 0 et 1. Compris entre 0 et 1. وهي ماجوري وتعطي له هذه هي. ويقول لك هذه va tend vers 0 quand n tend vers plus l'infini حيت p صافي طارت بالماجوراسيون. يقول لك دونك راه سويت دو كوشي avec p fixé dans n ها هو. راه كنا درنا لهي. soit n et p appartiennent à n. لوريزونمون غادي يكون فو. واخا داكشي اللي دار الماجوراسيون صحيحه ولكن الاستدلال ديال الديدكسيون باش يقول له دونك راه انها دو كوشي لحقاش صيفط غير ان اللي صيفطو لانفيني بي ما صيفطوش لانفيني. نجيبو اكزومبل اخر لهاد المساله هادي. نجيبو اكزومبل اخر ديال هاد المساله هادي. إلا جينا la suite xn est égale log de n. إلا جينا هاد لا سويت هادي xn est égale log de n وجينا حسبنا distance du xn à xn plus p quel que soit n p appartient à n étoile. إلا جينا حسبنا distance de xn à xn plus p شنو تعطينا؟ قلنا on est dans R donc la distance اللي عندنا هي la valeur absolue. شنو تعطينا؟ تعطينا هي la valeur absolue ديال log de n moins log de n plus p en valeur absolue est égal à log de 1 plus n sur p. هذه comme p tend vers plus l'infini va tendre vers quoi? Comme p tend vers plus l'infini. نقدروا نسبقوا نديروا هنايا xn باش تجينا هي هذيك نديروا xn plus p à xn. دونك هنا شنو تكون عندي؟ تكون عندي n plus p moins log de n. فوالا اون فالور ابسولي. دونك هنا شنو غادي يولي عندي؟ نقسم على n تكون هنا عندنا 1 plus p sur n. هذه va tendre vers 0 quand n tend vers plus l'infini. Pour toute p, la distance de xn plus p à xn va tendre vers 0 quand n tend vers l'infini pour tout p. Mais la suite xn, même si je peux le dire coucher, pour tout p, elle tend vers 0. Mais la suite xn, c'est une suite non convergente. Et comme on est dans R, donc il n'y a pas de coucher. C'est ça l'exemple qui est très important. الانسان يعقل عليه. دونك في ديك الحاله ديال انك خصك ضروري تصيفطهم بجوج، صيفط ان لانفيني وحتى بي حتى هو خصو يمشي لانفيني. وغادي نكون الان طرقت للمساله اللي بغيت نطرق ليها في التيوريم دو بوين فيكس، يعني النقطه الحساسه غادي نكون سلطت عليها الضوء بما فيه الكفايه. وغادي نوقف الان الفيديو، والفيديو اللي جاي موراه ان شاء الله غادي نحاول نسلط الضوء على النقطة الحساسة البوان سونسيبل اللي كاينة في ليكزيرسيس 8 ونحاول ما امكن نزيد نوضح العلاقة بيناتهم والفرق بيناتهم فين كاين. والسلام عليكم.